السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ویکھ رہی ہے تے امید ہے تساں ٹھیک ہو سو اللہ دے کرم نال تے فضل نال۔ اج دا ولاگ ہی ہوئے اساں اے سالن گوشت پکے نے پے بلا اے توا لاتے تھیا بلا اساں روٹی پکے دے ہیں بلا روٹی پکا کے بلا تو کو کہہ دے کہ بلی مسرا کیویں چڑھیا پے تے کیویں چڑھے نے پے ہیں، ٹھیک ہے نا؟ ہن بسم اللہ الرحمن الرحیم دھیان کروے تے نام مراد آ مراد دھیان کریں، ٹھیک ہے نا؟ تو ہی کوئی کام کر رہا ہے، تو خالی کھاون آیا ہو دیں؟ خالی کھاون آیا ہو دے نا، آیا کام کر وے نا مرادا ٹپا بڑا کپیا پے کپیا پہ نا مرادا نا مرادا نا مرادا بیٹھے رہے تو کام نہیں وے کرتے، حال ہے تارا؟
ਠੀਕ ਹੈ ਹੁਣ ਥੋੜੀ ਕਰ
ਲਿਖਿਆ ਬਿਸਮਿਲਲਾਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੰਗਾ ਬਣ ਗਿਆ ਮੋਟੀ ਮੋਟੀ ਕਿਸ ਨਾ ਬਣਾਓ ਹਾਂ ਮੋਟੀ ਕਿਸ ਨਾ ਬਣਾਓ ਮੋਟੀ ਮੋਟੀ ਕਿਸ ਨਾ ਬਣਾਓ ਇਹਦੇ ਪੈਰ ਸੰਗਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦਾ ਬਰਦਾਸ਼ਤ ਬਣਿਆ ਪਿਆ ਤੇ ਵਾਲਾ ਹੁਣ ਨਿੰਦੇ ਦਾ ਇਹ ਛੋਟਾ ਰੋਟੀ ਵੀ ਆ ਗਿਆ ਬਿਸਮਿਲਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਜ਼ਬਰਦਸਤ ਬਣਿਆ ਪਿਆ ਸੰਗਤ ਕਮਾਲ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਤੁਸੀਂ ਮਹੱਤਾ ਹੋ ਸਨ ਸਾਰੇ ਜਣਾਂ ਨੂੰ ਆਦੇ ਹਨ ਸਾਰੇ ਯੂਟਿਊਬ ਚੈਨਲ ਕੋ ਸਪੋਰਟ ਕਰਾਏ ਲਾਈਕ ਕਰਾਏ ਸ਼ੇਅਰ ਕਰਾਏ ਕਮੈਂਟ ਲਾਈਟ ਸਾਏ ਕੋਈ ਗਲਤੀ ਥੀਂਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਕੋਈ ਕਸ਼ਾ ਥੀਂਦਾ ਪਿਆ ਹੋਵੇ